اساں جیکوں وی منینے ہیں، حضور دی وجہ توں منینے ہیں۔ جیندے نال وی پیار کرینے ہیں، حضور دی وجہ توں کرینے ہیں۔ اساں کہیں دی عزت وی کرینے ہیں، رسول اللہ دی وجہ توں کرینے ہیں۔ امام حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ کوں ڄاݨدے وے؟ سارے ڄاݨدے وے؟ کیڑھا کیڑھا ڄاݨدے امام حسن کوں؟ حالی کجھ ٻیٹھن، او آہدن کیا نہیں ڄاݨدے۔ ایں کنجری دا ناں گھناں، سارے کوں پتہ ہوسی فلاݨی کنجری کیڑھی ہے۔ اے ݙومرݨ والی ڳالھ ہے نا، ساکوں اپݨے وݙیاں دا پتہ کائنی، کنجریاں دا پتہ ہے۔ امام حسن پاک نے پچھا ابا جی کنوں، مولا علی شیر خدا کنوں پچھنے، ابا جی ݙسو، میݙے نال پیار کریندے وے، محبت ہیوے ساݙے نال؟ فرمایا، ہاں، بڑا پیار کرینا یار تیݙے نال۔ آکھے کیوں پیار کریندے وے؟ میں تہاݙا پتر ہاں۔ فرمایا، کائنا۔ آکھے میں تہاݙا پتر ہاں، مولا علی کوں آکھونے امام حسن سئیں، میں تہاݙا پتر ہاں، تاں پیار کریندے وے؟ آکھے کائنا سئیں، ایں وجہ توں کائنی میں کریندا۔ فرمایا، کیوں پیار کریندے وے؟ میں سیدہ، طیبہ، طاہرہ، او جن کا آنچل نہ دیکھا، ساݙیاں ماواں تاں او ہن جنہاں دے سر دا دوپٹہ وی چن سورج کائنا ݙٹھا ہئی، ایݙی با حیا عورت۔ امام حسن سئیں پچھا، انہاں آکھا، سئیں، ایں وجہ توں پیار کریندے وے، بھئی میں سیدہ پاک دا پتر ہاں، بھئی میں او ایݙی وݙی حسین نبی دی بیٹی ہاں، ایں وجہ توں پیار کریندے وے، بھئی میں سیدہ دا پتر ہاں؟ مولا علی فرمایا، بھئی نہ توں میݙا پتر ہیں، ایں وجہ توں پیار کریندا، نہ سیدہ دا پتر ہیں، ایں وجہ توں پیار وی کائنی میں کریندا۔ کیوں پیار کریندے وے؟ فرمایا، توں نبی سئیں دا نواسہ ہیں، تاں پیار کرینا تیݙے نال۔ فرمایا، حسن، اساں تیکوں وی حضور دی وجہ، بھاویں پتر ہیں، لیکن مناں تیکوں وی حضور دی وجہ توں ہے۔ مولا علی دا حسن، امام حسن پاک کوں وی حضور دی وجہ توں منیندے پئین۔ اڄ ساکوں اولاداں پیاریاں ہن، چاچے پیارے ہن، مامے پیارے ہن۔ بابا جی فرمیندے ہن، آہدن مولانا صاحب ڳالھ ایویں ہے۔ ہݨ تاں کیتی کھڑے ہیں وعدہ، اڳلی واری ݙیکھسوں۔ میں آکھیا، اللہ تعالیٰ قرآن وچ اکھیندے، ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنۃ۔ اللہ قرآن وچ فرمیندے، میرے حبیب، جیڑھا مومن ہے نا مومن، اساں انہاں کوں خود خرید گھدے سے۔ اللہ کیا فرمیندے؟ میرے حبیب، جیڑھے مسلمان ہن نا، تیݙا کلمہ پڑھدے، میکوں منیندن تے تیکوں منیندن، انہاں کوں اساں خرید گھدے سے۔ کیدے بدلے؟ بھئی پیسے ݙتے سے؟ روٹی دے بدلے؟ کہیں بلے دے، شیر دے، تیر دے، گدڑ دے بدلے؟ بھئی انہاں دی پارٹیاں دے نعرے لیسن تے ایں وجہ توں خرید گھدے سے؟ فرمایا، میرے حبیب، ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنۃ۔ فرمایا، میرے حبیب، اساں مسلماناں کوں خرید گھدے سے، کیندے بدلے؟ جنت دے بدلے۔ فرمایا، میرے حبیب، اے تیݙے پچھوں ٹرسن تے میݙے پچھوں ٹرسن تے جنت ݙیسوں۔ ٹردے پئے ہیں رب رسول دے پچھوں۔ ویسے میں او ہݨ تاں انشاءاللہ کوشش اساں کریندے پئے ہیں، ٹرسوں انشاءاللہ۔ اڄ تک ٹرے ہیں؟ نہیں، نہیں، ݙیکھو نا، جیڑھے ظالماں دے نعرے لیندن۔ حضور نے فرمایا، من مشی مع ظالم، جئیں ظالم دا ساتھ ݙتا، حضور نے فرمایا، فقد خرج من الاسلام، او اسلام توں خارج تھی ڳیا۔